پاکستان ءُ ایران ءِ نیام ءَ جتائیں پڑانی سرا کمک ءِ مفاہمتی یادداشتانی سرا دستخط ءِ مراگش برجم دارگ بیتگ۔ اے مراگش ءَ ایرانی صدر ابراہیم رئیسی ءُ پاکستانی مزن وزیر شہباز شریف ساڑی بیتگ۔ مراگش ءَ پاکستان ءُ ایران ءَ ہشت سمجھوتہ ءِ سرا دستخط کتگ۔ اے درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ تران کنان ءَ گوشتگ کہ اے گپ ءَ ہچ شک نیست کہ 1947 ءَ ایران ہما لھتے ملکانی لڑ ءَ ہوار انت کہ آئی ءَ پاکستان تسلیم کتگ۔ ایرانی صدر ابراہیم رئیسی ءَ مشترکہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ ما مزن وزیر ءُ حکومت پاکستان ءِ پرتپاک استقبال ءِ سرا منت وار آں ءُ درستاں سلام پیش کناں۔ ایران ءِ صدر ءِ گوشگ انت کہ پاکستان ءِ سرزمین مئے واستہ قابل احترام انت۔ فلسطین ءَ برجاہیں اسرائیلی ظلم ءُ زوراکی ءِ ہلاسی ہژدری انت۔ غزہ ءِ مہلوکانی پلہ مرزی کنگ ءِ سرا پاکستان ءِ مہلوک ءَ سلام پیش کناں۔ اپوزیشن لیڈر عمر ایوب ءِ گوشگ انت کہ ضمنی گچین کاری ءَ مہلوک رد دیگ بیتگ۔ گچین کاریانی روچ ءَ انٹرنیٹ سروس بند کنگ بیتگ۔ ضمنی گچین کاریاں گجرات پولنگ اسٹیشن ءَ مارا دارگ بیتگ۔ 700 ووٹانی پولنگ اسٹیشن ءَ 900 ءَ گیش ووٹ مان کنگ بیتگ۔ الیکشن کمیشن ءِ واکدار ءَ وت گوشتگ کہ دھاندلی برجاہ انت۔ خضدار ءُ وڈھ ءِ ضمنی گچین کاری ءَ دھاندلی ءِ ہلاپ ءَ جھالاوان عوامی پینل ءِ جار ءَ پد کوئٹہ کراچی مزن دگ بند کنگ ءُ زہرشانی درشان کنگ بیتگ۔ زیرو پوائنٹ خضدار زہرشانی سبب ءَ بند بیتگ، ٹریفک دوئیں نیمگ ءَ معطل بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ضمنی گچین کاری ءَ دھاندلی کنگ بیتگ، اگاں مئے لوٹ منگ نہ باں، مزن دگ ءَ داں بے جاریں مدت ءَ بند کنیں۔ نصیر آباد ءِ ضلع ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ کچی پھاٹک ءِ نزیک ءَ پھاٹک کراس کنگ ءِ وہد ءَ موٹر سائیکل ءَ سواریں یکے کہول ءِ سئے مردم ٹرین ءِ زد ءَ اتکگ ءُ بیران بیتگ اَنت۔ بیران بوتگینانی تہا چک ءُ زالبول ءُ یک مردینے ہوار انت۔ لاش سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ پنجگور ءَ استیں طوفانی ہارانی سبب ءَ زمیندارانی سولر سسٹم سرجم ءَ تباہ بیتگ اَنت۔ زمینداراں مزنیں کساس ءَ تاوان بیتگ۔ پنجگور ءِ تحصیل پروم ءِ زمینداراں درستاں گیش اثرمند اَنت۔ بازیں کچے لوگ ءُ دیوال کپتگ اَنت۔ لین ءُ مواصلاتی نظام ہم درگون درگان۔ نوکنڈی تحریک اتحاد نوجوان ءِ نیمگ ءَ بیرک گولڈ کمپنی ءِ ہلاپ دربندیں ہڑتال کنگ بیتگ۔ ہڑتال ءِ سبب ءَ بازار ءُ نہادی بند بیتگ اَنت، مہلوک جنجالانی آماچ بیتگ۔ بیرک گولڈ ءِ ہلاپ ءَ زہرشانی روانکے ہم کشگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ریکوڈک منصوبہ نوکنڈی انت، بلے ادا ورناہانی واستہ روزگار ءِ دروازگ بند کنگ بیتگ اَنت۔ بیرک گولڈ کمپنی وتی پالیسیاں نرم بہ کنت۔ سوراب ءَ یک انچیں مردم ہستے کہ آئی ءِ عمر 80 سال انت۔ کسانی ءَ بگر داں پیری ءَ آئی ءَ کشت ءُ کشاری کتگ ءُ وتی زند گوازینتگ۔ 80 سال ءِ عمر ءَ ہم آئی ءَ کشت ءُ کشاری کنگ ءَ انت ءُ وشیں حالیں زندے گوازینگ ءَ انت۔ کوئٹہ ءَ آرت ءِ نہاد کم کنگ بیتگ۔ آرت ءِ سیر 110 کلدار ءَ سر بیتگ۔ 14,000 بہا بیوکیں آرت ءِ پیلک نوں 11,000 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ فلور ڈیلر ایسوسی ایشن ءِ گوشگ انت کہ آرت ءِ نہاد ءِ کمی ءِ سبب ءَ گندم ءِ کشار جوان بوگ ءَ انت۔ آیوکیں روچ ءَ آرت ءِ نہاد گیش کم باں۔ صحبت پور ءَ سرکار ءِ نیمگ ءَ گندم ءِ خریداری ءِ واستہ سینٹر نہ بوگ ءِ سبب ءَ مہلوک وتی تیاریں گندماں بازار ءَ کمیں نہاد ءَ بہا کنگ ءَ لاچار انت۔ زمیندارانی گوشگ انت کہ سرکار ءَ سینٹر جوڑ کنگ ءِ جار جتگ، بلے سینٹر انگت ءَ جوڑ کنگ نہ بیتگ اَنت، چریشی ءِ سبب ءَ ما کمیں نہاد ءَ وتی گندم ءَ بہا کنگ ءَ ایں۔ سانگھڑ ءِ دمگ کھپرو ءَ شہید چوک ءِ سرا زالبول ءُ مردین میتگ ءَ چہ کشگ ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مئے قصور ہمیش انت کہ ما پیپلز پارٹی ءَ ووٹ کتگ ءُ دو قبیلہ مئے لوگانی سرا قبضہ کنگ ءَ انت۔ کشمور ءِ دمگ 45 آر ڈی پل گوستگیں بازیں سال ءَ پرشت پروشے۔ سئے شہر ءَ گوں ہمگرنچ کنوکیں بازیں جاہاں پرشت پروشے، چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ پل کجام وہد ءَ کپت ءُ پرشت کنت، چریشی ءِ سبب ءَ جانی تاوان ءِ ہم ہترہ انت۔ چیئرمین کسان اتحاد خالد حسین بٹ ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ کشاراں مزنیں کساس ءَ تاوان رستہ۔ ترونگل ءِ سبب ءَ گندم ءِ کشار ہم تباہ بیتہ، باگاں ہم تاوان رستہ، بند ءُ ڈیمانی پروشگ ءِ سبب ءَ ڈگاراں تاوان رستہ۔ آہاں لوٹ کتہ کہ مارا سرکار کمک بکن۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ اسٹریٹ کرائم ءِ ہلاپ دو نیمگی کاروائی کنگ ءِ فیصلہ کتہ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ ایپکس کمیٹی ءِ دیوان، دیوان ءَ کور کمانڈر کراچی، تہی کارانی وزیر ءُ ایدگہ واکداراں بہر زرتہ۔ دیوان ءَ فیصلہ کنگ بیتہ کہ دزی ءِ سامان ہما بازار ءَ بہا باں، اودا کاروائی کنگ بیت۔ مراد علی شاہ ءِ گوشگ اِنت کہ ناشرکاری ءُ ڈرگ مافیا ءِ ہلاپ ءَ کاروائی کنگ ءُ ایمنی ءَ بحال کنگ بیت۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءَ ڈونگی ءِ جتائیں ویل ءَ ہواریں ملزم مردماں دزگیر کتہ۔ مزاحمت ءِ نیام ءَ سئے مردم ٹپی بیتہ۔ سیکشن تھانہ ءِ سیمسر ءَ کھرڑو موڑ ءِ نزیک ءَ سلاہ بندیں ملزماں مسافر وین داشتگ ءُ یرغمال جوڑ کتگ، چراہاں چہ لٹ ءُ پل کتگ۔ ایران ءِ صدر ابراہیم رئیسی پاکستان ءِ سئے روچیں تر ءُ تاب ءَ اسلام آباد ءَ رستہ۔ ایران ءِ صدر ابراہیم رئیسی وتی لوگی ءُ اعلی سطح ءِ وفد ءِ ہمراہ مزن وزیر ہاؤس ءَ رستہ۔ مزن وزیر شہباز شریف ءَ آئی ءِ پرتپاک استقبال کتہ۔ پاک فوج ءِ چاک ءُ چوبند دستہ ءَ ایران ءِ صدر ءَ گارڈ آف آنر پیش کتہ۔ پاکستان ءِ تر ءُ تاب ءَ پیسر تہران ءَ پریس کانفرنس کنان ءَ ایران ءِ صدر ڈاکٹر ابراہیم رئیسی ءَ گوشتگ کہ پاکستان ہمساہگ ءُ برادر اسلامی ملکے، پاکستان ءُ ایران ءِ ہمگرنچیں موقف ایر کن۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ایرانی مارکیٹ ءَ چہ نپ چست کت کن۔ پاکستان ءَ گوں باہمی بیپار ءِ حجم 10 ارب ڈالرز ءَ برگ بیت۔ کیڈٹ کالج مستونگ ءَ کالج انتظامیہ ءِ نیمگ ءَ نودربرانی چہ کالج ءَ کشگ ءِ ہلاپ نودربراں کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتہ۔ مزن دگ بند کتہ۔ انتظامیہ ءِ نیمگ ءَ ایدا پیسر نودربرانی چہ کالج ءَ کشگ ءِ ہلاپ زہرشانی کنگ بیتہ۔ چریشی ءَ پد سوبمندیں مذاکرات کنگ بیتہ، بلے ایدا پد وہدے نودربر کالج ءَ اتکگاں، آ پدا کالج ءَ روگ ءَ دارگ بیتگاں۔ پی پی 20 وڈھ ءَ بی این پی امیدوار میر جہانزیب مینگل سوبمند بیتہ۔ در سرکاری آسرانی ردا جہانزیب مینگل ءَ 28175 ووٹ گپتگ ءُ سوبمند بیتہ۔ میر شفیق الرحمان مینگل ءَ 20344 ووٹ گپتگ ءُ دومی نمبر ءَ اتکگ۔ پی بی 20 ءُ 100 پولنگ اسٹیشن جوڑ کنگ بیتگاں۔ درستیں پولنگ اسٹیشنانی آسرانی ردا میر جہانزیب مینگل سوبمند اِنت۔ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ رہشون عبدالرحیم ضیاء تول ءِ گوشگ اِنت کہ اگاں ضمنی گچین کاریاں سلیکشن کنگی بیتہ، گڑا راج ءِ ارباں کلدار پرچا زوال کنگ بیتہ؟ ضمنی گچین کاریانی نیام ءَ یک پندلی ءِ درچ ءَ موبائل نیٹ ورک بند کنگ ءُ پولنگ اسٹیشن ءِ عملہ آوار جنگ بیتگاں۔ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءِ گوشگ اِنت کہ صوبہ ءَ بے ایمنی شنگ کنگ ءِ کوشش کنگ بوگ ءَ اِنت۔ اے کوشش بے سوب کنگ بیت، اسمبلی ءَ مہلوک ءِ جہگیری جوانیں وڑ ءَ کنگ بیت۔ صوبہ ءِ آئین ءُ قانون ءِ برزدستی برجاہ بیت، مارا وتی ذمہ واریاں سرپد ایں۔ بنجاہی کابینہ ءَ ایران ءَ گوں جتائیں پڑانی ایم او یوز ءِ سرا دستخط کنگ ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا بنجاہی کابینہ ءَ ایران ءَ گوں ایم او یوز سائن کنگ ءِ منظوری سرکولیشن سمری ءِ وسیلہ ءَ داتگ۔ مفاہمت ءِ یادداشتانی سرا دستخط ایرانی صدر ابراہیم رئیسی ءِ پاکستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ بوگ ءِ گمان اِنت۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءِ مہلوک ءَ 8 فروری ءِ گچینکاریانی آسر رد کتگ ءُ بلوچستان ءَ 70 ارب یا 80 ارب کلدار بہا زورگ بیتگ۔ 2018 ءَ چہ گیش 2024 ءَ دھاندلی بیتگ، اے رندی اسمبلی بہا زورگ بیتگ ءُ سیاستدان مدام کارمرز کنگ بیتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ سرکار معاشی جیڑہ ءِ گیش ءُ گیوار ءَ مہلوک ءَ ریلیف دات، سرکار ءَ سنگینیں معاشی گامگیج زرتگ۔ پی ٹی I ءِ پیسریگیں جیل ءَ دروگیں بیان دات، ملک ءِ ساکھ اثرمند کنت، مروچی پی ٹی I ءِ دروگیں بیانیہ مہلوک ءَ رد کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءِ گوشگ اِنت کہ اے سرکار فارم 47 ءِ سرکارے، اے جعلی سرکارے، سرکار گوں مہلوک ءِ ووٹ ءَ جوڑ نہ بوتگ۔ غزہ ءَ 40,000 مردم شہید کنگ بیتگ، غزہ ءِ مہلوک ہچبر اسرائیل ءِ دیما سرنڈر نہ کناں۔ خیبر پختونخوا ءَ ہور ءِ سبب ءَ مزنیں کساس ءَ تباہی بیتگ۔ ہور ءِ سبب ءَ جتائیں ویل ءَ 15 مردم بیران ءُ 12 ٹپی بیتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا ہور ءِ سبب ءَ جتائیں ویل ءَ تنیگت ءَ 46 مردم بیران ءُ 60 ءَ گیش ٹپی بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس 71,000 ءَ گیش بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 557 ٹکانی گیشی ءَ پد 71,467 ءِ سرا اتکگ۔ بیپاری روچ ءِ بندات ءَ انٹر بینک ءَ ڈالر 4 پیسہ گیش بیتگ۔